Play ball. Advance semi final. Touch ball. Lumbe ball match. Swam chalu. Swam match. Now all the dream ball. Dwa match. A shot kushish. How single. Your runs. All the ball at dwa. Salah orang bal dua randi. Oh, dah bayar wala ada single. Oh, dua randi. Kau tak khusus ale. Naya orang. Akhir bal. Naya lumbi war. Single. War char. Wala. Baba. Oh, char runs. Lumbe over ke ataran dwem over chalu aur single na shuruaat ya runs aur dwa run mukamal dwem bala dwem over there ho catch yaar good catch बल बाल मैच बाल ना बाल मुशो मोटर से कलम पकड़ आ गए आओ या रन्स आ वाला सिंगल डबल Dream over, 13 runs yau kilari out. Shot. Single. Dream ball. Slow ball. Dua run mukamal. Redwan la pakari chenan ho batingu ke mashumano helap. Mess ball. Na mez ball na pas biar aslu kushish wide ball to dek yaar cha me jo gato shahin wala sare final le slow ball apa cha pehle cha sare final na dwa mez ball na pas bal bal maha mah pillar ta yorans era kai awal aku batsman slow ball salurum war chalu 17 runs yau kilari out lumbe ball la single la para awal dua mukamal jada talman jere pa mobile khabar kai jada tewa ta udi ki yaar kar ball single Na batsman anu apara dakho Bakachi Da wala chaka Wali Rehit Wali Mahamak pillar tabal Yorans Adat wa mukamal Menanu da para da lasam pepuri da kachi premre ke pashi viri us pa pata lagi Ola chaka wo vire dal Chaka. Menga tarin war da tajrube bal ba kayu so. Aw da wala shot pe chi aw runs. Aw char runs. Batsman khul experience ho us baller la pakar di adna che dam cha kashi aur da wala single runs ball do kaukra balad ta laad dwa runs
ارکی یو کلاړی او 23 ران دی ورکړل په یو ورکی او دا والا مهامخ فیلډر د مکمل مهامخ یو رانس او دوه مکمل بال دو کوکړه بال دربو مې غیب او په ډیر ښه بیټنګ چالو دی او وای یار دا والا سلو ډیلیوري وان رانس زوب ډیر ښه مې کړو ټکو هغه چې بال سنگه نیولم دی ور نه مخ کې خو شاټونه وال پکار دي چې رانس خو ډیر وکي نا والا بل بال ډیر خو وره چالو کړی دی پکار دي چې درې چکی پکې ولګي او دا والا دا چوکی دا پاره او چار رانس پینځه مور لاس بال مها مها پیلر تا سنگل عبدالله افاره ماشومانو میت چالو 50 رانز ریدوان پا دیبل پیلر ادره دا غلال تحصیل تا او دا والا ٹچ بال او دا والا اوٹ आइए आपका इंतजार है नवे बैट्समैन सरा खुख पेरू हुआ था मंडा बोले बल सो कोई उमेश बाल ठीक शो मंडे वाला काट पाख पले वा बैटिंग हम कई मंडे बम वही औदा वाला उमेश बाल सही इशारा वही पकड़ दीजिए और मंडे वाले सो क्राश खुदा रन दे से एक वाला उस्मान कैच دا خوک بیٹسمین نا پاس بل سرا کیڑو بیٹسمین ہوا تو آوالا بل بال مہا مہا عبداللہ تا کیچ اچھی میس کیچ یار چھے کے باوان ہٹنگ پکار دے بیٹسمین لوپننگ تر ہوتے رے یو رانس ویم بالی اور ان پیو شو اور والا پلیک شاٹ سنگل ٹو رانس ویم بال اور والا یو رانس اور دویم ہم خوشتا مکمل والا اوه ما هم اخ چکا سیکس شپگیزا انا پا دیخا پا گیگی بیٹسمن اوه والا غلط طرف تیشار تو او یو بال ساجد لور اغی اوه والا را سلو بال کوشش او ما هم اخ شارت اوه والا یو رانز دو بیلران ما هم اخ یو بلتا بال دو کوکرا دو رانز 60 پینز رانز پو وو ورو که اتم ور چالو بابا سکیم آو وان رانز کامنگ آو ٹو پا دو کا برابر پاکا دی شاٹو نوی دکا چی سلو بال کیڑے ٹو کیڑے آو ٹو مہا مخ چکا یڑی یو لگا وکنا ہے بال رام لا خوان نور کې دا کچه پریم رے کسان سره میچ ته واو او شارټ پیچ را روان ټک کرے چې کم نه مضبوط ټیم سره لري خپل ټیم سره او چاکا سلو بال چاکا سیک او دا والا دو چاکو نه پاس بل بال مها مها سنگل आठ के कासी ना हम और चालू स्लो बाल और टच मैं यो केड़ो चत्रे के दो ना पास बल केड़ो वाले रुवा तो और स्लो बाल है वताओ को और दत बोरन जो जेड द्वारन बा मुकम्मल कई और आ वाले मुकम्मल
درم بال اچھا کی کوشش سلورم بال سلو بال سلو بال تا سلو بال میز بال تماشا ویلا پکا دے چری زنگ نہ کئی بیٹسمین سرا بال دے گڑے دے شاہ بابا جی ہاں آخری اوور ادے اننگ 83 رن دی اور امام محمد عبداللہ تبالو جی اور والے بالر کیچ واش گس مٹے والا مہاما لورانس شادا بال شولا اگر لگا ترا سے دل لے لے کا بال ہے چار دے صحیح بھائی وہ یار ویکٹ ہاں تا تو ما وقت بھی ہاں تو دے دے کہ ولاڑ دا بس مڈی آؤٹ کے رو نا پاس اے مٹی رو تو والا والا چار رنز چار رنز شادر چوکو نا پاس میز بال تیز بال دیڑوں بے اننگز آخری بال لدی اور یو رنز اور آوال دو رنز تو یار آؤ کا ڈیر پور یار ماشاء اللہ لگ رہا